آرمی چیف جنرل عاصم منیر ڈل فائرنگ رینج جہلم ءَ تر ءُ تاب کتا۔ آئی ءَ فیلڈ فائر ءُ جنگی ہیلکاری چارتگاں۔ آرمی چیف ءَ آپریشنل ہیلکاری ءُ فضائیہ ایوی ایشن ءِ کرد ساڑتا۔ اے درگت ءَ آرمی چیف فوجی ہیلکارانی بابت ءَ سہی ءُ سرپدی کن دئیگ بوتا۔ پنجگور ءِ دمگ سرود ءَ لین ءِ دراجیں لوڈشیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ کلاکانی لین ءِ لوڈشیڈنگ ءَ مہلوک جنجالاں گوں دچار کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ لین ءِ نہ بوگ ءِ سبب ءَ مئے بیپار ہم اثرمند انت۔ لین ءِ لوڈشیڈنگ ءِ گر ءُ دار کنگ ءَ واپڈا بے سوب انت۔ مستونگ ءِ تامداریں انگور تیوگیں دنیا ءَ نامدار انت۔ انگور ءِ سیزن ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا مزنیں کساسے ءَ انگور بہا بنت۔ مزنیں کساسے ءَ انگور پیدا بیت۔ انگور ءِ سیزن دگ ءِ کش ءَ اسٹال جنگ ءُ انگور بہا کنگ ہم بوگا انت۔ سوراب ءَ مزنیں کساسے ءَ درچکانی گڈگ ءِ سبب ءَ ماحول ہراب بوان انت۔ سوراب ءَ ہمک روچ بازیں درچک برگ بنت ءُ آہانی دار کنگ بنت، بلے محکمہ جنگلات ءَ ہوار انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگا نہ انت۔ مہلوک لوٹ کنگا انت کہ درچک چہ برگ ءَ دارگ بہ بنت۔ صحبت پور ءِ دمگ حاجی سوراب کان کوسہ اسکول ءِ ماڑی چت پرشت پروش انت۔ اسکول ءِ چت ءُ دیوالانی پرشت پروش بوگ ءِ سبب ءَ چک ڈن ءَ نشتگاں ءُ وانگ ءَ لاچار انت۔ اے اسکول ءِ ماڑی کجام وہدی ءَ کپت ءُ مزنیں ویلے ءِ سبب جوڑ بوت کنت۔ محکمہ وانگ ءُ زانگ ہچ وڑیں گامگیج زورگا نہ انت۔ گرماگی موکلانی ہلاس بوگ ءَ ابید اوستہ محمد ءِ دمگ گورنمنٹ حق باہو ءِ اسکول پچ نہ بوتگ۔ اسکول ءِ ٹیچر ہم انگت ءَ اسکول ءَ غیر حاضر انت۔ چہ ایشی ءِ سبب ءَ دمگ ءِ چکانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ دومی نیمگ ءَ اسکول ءَ پنکھا ہم نیست، چکاں ترندیں گرم ءَ جنجالانی دیمپانی کنگ کپگا انت۔ ملک ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ ہمک روچ ہمک چیزانی نیاداں گران بوگ ءِ سبب ءَ مہلوک دو وہدے نان ءَ محتاج انت۔ وردنی چیزاں ہوار ہمک روچ ءِ کارمرد چیزانی تہا مزنیں کساسے ءَ گیشی آہان انت۔ سیون شریف ءَ آوار جنگ ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سندھ ءُ بلوچستان ءَ مزنیں کساسے ءَ ورنا آوار جنگ بوگا انت۔ وتی حقانی ہاترا توار چست کنوکیں ورناہانی آوار جنگ بند کنگ بہ بیت۔ ٹھٹہ ءَ ایم کیو ایم پاکستان ءِ نیمگ ءَ ملک ءَ گیش بوتگیں گران نیادی، لین ءُ گیس ءِ بلاں ٹیکس جنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ مکلی پیلک پارک ءَ داں پریس کلب ءَ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، لین ءِ نیاداں گیشی ءُ گیشیں ٹیکس جنگ ءِ سبب ءَ اے گران نیادی ءَ مہلوک گیش تکانسر بوگا انت۔ سیون شریف ءَ واپڈا ءِ نیمگ ءَ بے جاریں لوڈشیڈنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ مہلوک ءَ واپڈا ءِ کارگس ءِ دیما زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، یک نیمگے لین ءِ بل گیش ءُ ٹیکس جنگ بوگا انت، دومی نیمگ ءَ کلاکانی لین ءِ جند نہ بوگا انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ شہر ءَ گیش بوتگیں ٹریفک ءِ سبب ءَ مہلوک ءِ اذیت بوگ ءِ درخواست گوشدارگ بوتگ۔ ہمگرنچیں ادارہاں رپورٹ جم کتگ ءُ گوشتگ، آبادی گیش بوگ ءِ سبب ءَ اے وڑیں جیڑہ پیش آیگ ءَ انت ءُ پولیس اہلکارانی کمی ہم یک اہمیں سبب انت۔ سپریم کورٹ ءَ نیب ترامیم ءِ ہلاپ ءَ چیئرمین پی ٹی I ءِ درخواست ءِ گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس عمر عطا بندیال ءَ ریمارکس ءَ گوشتگ کہ نیب ترامیم کیس ءَ سرجم کنگ لوٹاں، نیب قانون ءِ وسیلہ ءَ سیاسی بیرگیری ءِ ردا ہلاس کنگ لوٹاں۔ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ مہلوک ءَ لین ءِ مزنیں بل ءُ محکمانی افسراں مفت یونٹ دئیگ ءِ معاملہ سپریم کورٹ ءَ سر بوتگ۔ شہری سعیدہ بیگم ءِ نیمگ ءَ چہ سپریم کورٹ ءَ درخواست دائر کنگ بوتگ۔ درخواست ءَ آمیدگس ءَ چہ درستیں محکمانی افسراں لین ءِ مفت یونٹ دئیگ ءِ زوت ءَ معطل دارگ ءِ فرمان دئیگ ءِ دزبندی کنگ بوتگ۔ اداروکی مزن وزیر ءَ مہلوک ءِ جنجالانی نیمگ ءَ دلگوشی نہ دات ءُ روایتی داب ءَ سئے دیوان کتگ، بلے مہلوک ءِ واستہ لین ءِ نیاداں ہچ وڑیں ریلیف ءِ جار نہ جتگ۔ بنجاہی کابینہ دیوان ءَ I am F ءَ گوں قول بند ءِ جواز جوڑ کنگ نہ بوتگ۔ گوستگیں یک ہفتگے ءَ مہلوک لین ءِ گیشیں بلانی سبب ءَ زہرشانی کنگ ءَ انت، وہدے کہ لین بہر ءُ بانگ کنوکیں کمپنیانی نیمگ ءَ گیشیں 2 کلدار ءُ 7 پیسہ یک یونٹ ءِ سرا گیش کنگ ءِ لوٹ کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ، ملک ءَ عدم استحکام گیش بوان انت، تیوگیں ملک ءِ مہلوک لین ءِ نیاداں گیشی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءَ انت۔ جڑانوالہ ویل ءَ مذہبی پندل بے نقاب کتگ انت، ہمے وڑا ملک ءُ ریاست ءِ ہلاپ ءَ پندل ہم بے نقاب کنگ بنت۔ آفیشل سیکرٹ ایکٹ ءِ درج ءَ ہاسیں آمدگس ءَ چیئرمین پی ٹی I ءِ جوڈیشل ریمانڈ ءَ 13 دسمبر ءَ داں توسیع کنگ بوتگ۔ چیئرمین پی ٹی I ءِ ہلاپ ءَ سائفر کیس اٹک جیل ءَ گوشدارگ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ لیگل ٹیم ءَ ہواریں سلمان صفدر، احمد مسرور ءُ انتظام پنجوتہ اٹک جیل ءَ ساڑی بوتگ انت۔ پی ٹی I ءِ سائفر کیس ءِ اٹک جیل ءَ گوشدارگ ءِ معاملہ اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءَ قانون ءِ وزارت ءِ آمدگس اٹک جیل ءَ منتقل کنگ ءِ نوٹیفکیشن چیلنج کتگ ءُ دزبندی کتگ کہ نوٹیفکیشن در قانونی قرار داتگ۔ اے ٹی سی جج ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءِ درج ءَ مقدمہ گوشدارگ ءِ واستہ چیلنج کتگ۔ پیپلز پارٹی سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، لین ءِ نیاداں گیشی ءِ ہلاپ ءَ گوں مہلوک ءَ اوشتاتگیں، I am F ءَ گوں کتگیں کول بند ءَ ہچ گوشگ ءِ پوزیشن ءَ نہ انت۔ I am F کول بند ءِ سرا استیں سرکار ءَ گپ کنگی انت۔ لین ءِ بلانی سرا ایڈیشنل چارجز جنگ بوتگ۔ لین ءِ بل مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ مہلوک ءِ جیڑہانی پشت ءَ دور دات کت نہ کن انت۔ پشین ءِ دمگ سرکاب ءَ سی ٹی ڈی ءِ کاروائی ءِ نیام ءَ بندش جتگیں گل ءِ چار ارشکار کشگ بوتگ انت۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا کشگ بوتگیں ملزمانی بنجل ءَ مزنیں کساسے ءِ سلاہ دزگرگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایمان مزاری ءِ ہلاپ ءَ مقدمہانی تفصیل دئیگ ءِ کیس گوشداشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ گوشتگ، ایمان مزاری ءَ ما گوشتگ کہ وتی مات ءِ زبان ءِ کنٹرول ءَ بکن، آئی ءَ وتی زبان ہم کنٹرول نہ کتگ۔ دومی کیس ءَ ایڈوکیٹ ایمان مزاری ءَ حفاظتی ضمانت ءِ دزبندی کتگ۔ شیریں مزاری ءِ نیمگ ءَ وکیل سلمان اکرم راجہ ءُ قیصر امام پیش بوتگ انت۔ صدر مملکت عارف علوی ءِ لوٹ انت کہ آئی ءِ تنخواہ ءَ گیشی بہ بیت۔ سرکاری دستاویزات ءِ ردا صدر مملکت ءَ تنخواہ ءَ دوبر گیشی ءِ لوٹ کتگ۔ اولی اطلاق 1 جولائی 2021 ءَ چہ دومی گیشی اطلاق 1 جولائی 2023 ءَ انوں داں صدر ءِ تنخواہ 10,24,325 کلدار انت، جبکہ جولائی ءَ 2023 ءَ چہ آئی ءِ تنخواہ 12,29,190 کلدار انت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ ورچوئل رابطہ بوتگ۔ ہزانگ ءِ نگران وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ گوں I am F ءِ نمائندہ ایسٹر پیریز ءَ گوں رابطہ کتگ۔ لین ءِ بلاں مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ بنجل ءِ ردا گپ ءُ تران ءِ نیام ءَ I am F لین ءِ بلاں گیشی ءَ پد جاورانی بابت ءَ سہی ءُ سرپد کنگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ بنجاہی سیکرٹری جنرل نیہر بخاری ءَ گوشتگ، الیکشن کمیشن ءَ آرٹیکل 224 ءَ داتگیں مدت ءِ درج ءَ گچین کاریانی تاریخ ءَ بدنت۔ آئین ءِ تہا گچین کاری کنائینگ ءِ مدت موجود انت۔ استیں مدت ءِ درج ءَ گچین کاری بہ بنت، گچین کاریانی تاریخ ءِ دئیگ ہژدری انت۔